بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ رحیم مہر ءِ نبشتانک انی دمانے پیسر منا دست کپتا۔ شمئے دیما ایشی ءَ ندر کناں۔ ایشی ءِ سرحال ایں بلوچی ءِ سنگینیں پولکاری ربیت ءِ دیمروی ءَ صبا دشتیاری ءِ کرد۔ دیمتر ءَ نبشتہ کہ دانشگاہی ءَ جوانیں استادی ءِ بستار ءَ کار کنگ ءَ ابید ہم صبا دشتیاری نئے کہ ایم فل کرتگ ءُ نئے کہ پی ایچ ڈی ءِ وڑیں تاجے وتی سرا کرتگ۔ اے کار ءَ و مروچاں دانشگاہاں انچیں مردم ہوں کنگ ءَ انت کہ بید ہمے تھیسزاں آیانی کاتو ءَ دگہ ہچ نیست۔ بلے صبا ءَ ڈگری نہ گپت۔ بزاں سندی پولکاری ءِ شوق ءُ ہوپ ءَ آئرا گور نہ جت۔ چوش نہ انت کہ سندی پولکاری پچ ءُ بے ارزشیں کارے۔ ماں بلوچی ءَ اے کسانیں مدت ءَ انچیں بازیں تھیسز ءُ مقالہ نویسگ بوتگ انت کہ وتی بنگپ، پٹ پول ءِ سائنسی راہبندانی ردا ارزشتی انت۔ زبان، لبزانک، کلچر ءُ بندپتر ءِ بازیں ڈکاں گرنت۔ چریشاں گیشتر کتابی دروشم ءَ چاپ بوتگ انت، چاپ بوتگ ءُ بلوچی زبان ءِ گٹانی گشادی ءِ سوب جوڑ بوتگ انت۔ بلے استاد صبا ءَ در سندی پولکاری ءِ ردا کار کتگ کہ اودا ڈگری ءِ دست گرگ ءِ بدل ءَ زبان ءُ لبزانک ءِ بنکی لوٹ ءُ مراد نگاہ ءَ بنت۔ ادا کیریئر ءُ پروفیشنل آسراتی ءِ بدل ءَ زبان ءُ لبزانک ءِ راستیں جیڑہانی گیش ءُ گیواری ءَ پہ بید ذاتی گرز ءُ لوٹ کار کتگ۔ صبا دشتیاری صبا دشتیاری ازمکاری ءَ آئی ءِ تواناتریں بہر ساچشتکاری انت، بلے اگاں آئی ءِ پولکاری کار تپاسگ بہ بنت، تہ ساچشت ءَ ہم دستے دیم ءَ سما دئینت۔ گوں بلوچی لبزانک ءَ آئی ءِ نزیکی سورس آف انسپائریشن سید ہاشمی انت۔ سید ہاشمی ءِ وانگ پہ بلوچی ءَ آئی ءِ کار، مہر ءُ جوزگانی سما کنگ ءَ پد وہدے آ اے گپ ءَ ماریت کہ اینقدر مزنیں کارست ءُ سپاہی ءِ کتہ کاری ءُ ہزمت دنیگا بلوچی وانوکاں مرت ءُ سما کرت نہ کرتگ، آئی ءِ کار ءُ ہزمت جوانیں رنگے ءَ پد جنگ ءُ دیما آرگ نہ بوتگ انت، تہ آئی ءَ وتی پولکاری ءِ بن ہشت چہ ہمائی ءِ نام ءَ ایر کرت ءُ ساچان ءُ سہاتو ءِ وڑیں پرگنجیں کتابے دیما آورت۔ اے کتاب سید شناسی ءِ بن ہشت انت۔ 400 ءَ گیش تاکدیمی اے کتاب ءِ اندر ءَ سید ءِ ازم ءِ بازیں تکانی بابت ءَ انچیں نبشتانک ہوار انت کہ سید ءِ لوٹوکانی تن داں حدے ءَ پرشت کن انت۔ اے درگت ءَ صبا دشتیاری ءِ دومی کتاب سید ہاشمی فن و شخصیت انت۔ اے کتاب ساچان ءُ سہاتو ءِ حاکمی ءُ نزوریانی گرگ ءُ ہلاس کنگ ءِ جوانتریں نیمونے ات، پرچا کہ اے کتاب صبا ءَ یک ریسرچ پروجیکٹے ءِ ردا نبشتگ۔ گوں گونڈگری ءَ پہ سرشون ءُ مثال سرجم ءُ برجمیں گوناپے ءَ دیما آورتگ۔ چوشی بچاریں تہ صبا دشتیاری ءِ پٹ پول ءُ کار کنگ ءِ بنی سرشون ءُ آئیڈیل شخصیت سید ہاشمی انت۔ آ چہ سید ہاشمی ءِ انفرادی جہد ءُ کاراں اثرمند بوتگ ءُ وتی ذہن سازی ئے کرتگ۔ بلوچی لبزانک ءِ بندپتر ءَ سید ہاشمی وتی ساچشتی زانشی کارانی سوب ءَ زانگ ءُ پجارگ بیت۔ آس آئی ءِ پولکاری کار بلوچی لبزانک ءِ راستیں بندپتر، لسانی ءُ راجی تاریخ ءُ سید ءِ وڑیں سنگینیں سد مردمی ءُ اکیڈمک کاری ءَ ایوک ءَ تہنا سد مردم ءُ اکیڈمی کاری ءَ ایوک ءُ تہنائیں سری ءَ سرجم کرتگ ءُ کرد ءَ صبا سک باز اثرمند کرتگ۔ ہمیشی ءِ آسریں کہ واجہ بلوچی زبان ءُ لبزانک ءِ وڑیں کارے ءِ ڈبہ وتی کوپگاں زرت ءُ سرجم کت۔ سرجم اے رنگ ءَ کہ سئے بن بند آئی ءِ حیاتی ءَ چاپ بوتگ کہ بلوچی زبان ءِ لبزانکی تاککاری ءِ بنداتی نوبت ءَ بگر داں 2000 ءَ چاگرد کنت۔ چاپ نہ بوتگیں بہر داں 2010 ءَ آئی ءَ وتی حیاتی ءَ سرجم کرتگ۔ چوشی اگاں بچارگ بہ بیت تہ زانگ بیت کہ سید گنج ءِ وڑیں مزنیں کارے ءَ نہ دو انچو مستریں پٹ پول کارے صبا دشتیاری ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ دروشم ءَ سرجم کرتگ ءُ دیما آورتگ۔ سید ہاشمی ءِ ایوکیں سرا گوں بلوچی ءِ بانور سینگارگ ءَ واب چماں کماہان دگہ بازیں ساچشتی کارانی پجی ءَ بلوچی ءِ لبزاں یک جاہ ءَ زندگیں دروشم دئیگ ءِ ہاترا میتگ پہ میتگ، کلگ ءُ بازار، گلگ ءُ پٹ، پیر ءُ ورنا، ہر کسے کہ گورا شت ءُ بلوچی ءِ لبز چت ءُ یکجاہ ءُ مچ کرتنت، آیانی بزانت ءُ مانا نبشتنت ءُ بلوچی ءِ سچوئیں پولکاری ءِ سلہیں ربیتے ایر کت۔ ہمے داب ءَ استاد صبا ءَ وہدے اے گپ مارت کہ بلوچی ءِ پولکاری ءِ ربیت سرجمیں رنگی ءَ دیما برگی انت، تہ المی انت کہ انچیں کارے کنگ بہ بیت کہ آیوکیں پدریچ پہ ارزانی ءَ آسراتی یے ودی بہ بیت۔ انچیں کارے کنگ بہ بیت کہ پہ آیوکیں پدریچ ءَ ارزانی ءُ آسراتی یے ودی بہ بیت، تہ آئی ءِ 60 سال ءِ تاک ءُ روتاکی دروشم ءَ چاپ بوتگیں اکرانی سرا کار کرت۔ اے کار چہ لبزانی یکجاہ کنگ ءُ مچ کنگ ءَ ہچ رنگ ءَ کستریں کارے نہ ات۔ بزاں ہما تکلیف، درد ءُ تورشت، عذابی کہ سید ہاشمی ءَ پہ سید گنج ءَ سگتگ اتنت، چہ آئی ءَ دو ہمینچو مستریں کار صبا ءَ وتی دست ءَ زرت ءُ ایوکیں سری ءَ سرجم کرت۔ چوشی اگاں چارگ بہ بیت تہ بلوچی زبان ءِ دنیا ءَ دو ہنچیں سر گوستگ انت کہ آیاں بلوچی ءِ پٹ پول وڑیں سنگینیں راہاں ارزان کنگ ءُ مشکلاں آسان کنگ ءَ پہ دراہیں ڈکھ ءُ عذاب پہ وشی تہنائیں سراں سگتگ انت ءُ پہ بلوچ راج ءَ انچیں کشک ءُ دگ اشتگ انت کہ اگاں سنچ ءُ زانت ءِ زبہریں کارستے ہم بہ بیت تہ ارزانی ءَ ہمے رژنائیں کشکانی سرا سپر کنان پہ وتا راہ ءُ دریا ارزانی ءَ شوہازت کنت۔ دومی پلو ءَ ما گندیں کہ آئی ءَ پہ پولکارانی آسراتی ءَ ہمے درائیں اکر ءُ مواد سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ یکجاہ ءُ مچ کرتگ انت۔ بزاں اگاں آئی ءِ مچ کرتگیں انڈیکسی کتاب پولکارانی راہشونی ءَ کنت ءُ ریفرنس کتابجاہ ءَ ایریں گنج آئی ءِ کارانی گشاد ءَ کمک کنت۔ بلوچی ءِ درسندی پولکاری ءِ چد ءُ مستریں درور ءُ مثال گندگ ءَ نئیت۔ وتی تکنیک ءُ کار رہبند ءِ ردا اے ہم، کار ءُ راہبند ءِ ردا ہم اے کار پٹ پول ءِ سائنسی راہبندانی ردا انت۔ ہواریں صورت ءَ بلوچی زبان ءِ درسندی پٹ پول ءِ بن دپتری تپاس ءَ ہمے گپ دیما اتکگ کہ بلوچ پولکاراں گیشتر زور ہما اکرانی چنگ ءُ یکجاہ کنگ ءَ پہ داتگ کہ زبانی ربیت ءِ ردا مردمانی سینگ ءَ ہست بوتگ انت، چوش کہ گیدی کسہ ءُ شعر، اہدی شاعری، چاچ، بتل ءُ دگہ۔ اے کارانی ارزشت ایش انت کہ بلوچی ءِ مزنیں گنج ءُ مڈی ءَ چہ گار ءُ بیگواہی ءَ رکتگ، بلے سید ءُ صبا دو ہنچیں کارست انت کہ آیانی کرتگیں پولکاری کار بلوچی ءِ پولکاری ربیت ءِ زندگ ءُ برجم دارگ ءِ سوب ءُ نیمون انت۔ منتوار آں۔ History maker Balochi.